دونك ماذا بيا نرحب دوك بالبروشين جاست تاعنا. elle est maman à plein temps. Ça veut dire كي تنوض من الصباح حتى الليل c'est une maman et je trouve que هذا déjà c'est un job. Elle a travaillé pendant 20 ans في ال HR ودوكاتيك ما شاء الله عليها elle est entrepreneur. راح تحكي لنا ريما قاضي على how do you believe في الدريم تاعكم، كيفاش تلحق حتى تعرفوا شنو هو الدريم تاعك وكيفاش you realize. مرحبا بك ريما. الله يعيشك. صفوا لها. شكرا أمينة، شكرا للحضور أبنائي أصدقائي. I'm really living a dream, you know. من بكري نحب نقسم الخبرات، نحب والحمد لله وأشكر زعما سبيشال شكر لأختي وصديقتي وابنتي سلمى. وميرسي بور توت ليكيب aussi. Je panique aussi. Hein. Voilà, alors comme je suis, je suis chef d'entreprise de ma famille de 4 enfants et le mari. Hein. C'est vraiment une entreprise parce qu'il faut gérer. Mais chacun a son expérience. Mais on est tous pareils. Malgré avec mon expérience. أنا وياكم هما كيف. Parce que عندكم أهداف عندي أهداف، عندكم des expériences عندي une expérience qui est différente. نحلب المعزة. Voilà, donc, et c'est très important, les jeunes, alhamdoulilah, aujourd'hui vous avez tous les moyens que nous on n'avait pas. عندكم الدولة تعاون فيكم، عندكم les réseaux sociaux، عندكم كاع shortcut pour beaucoup de progrès. Donc, je vais commencer. سامحوا لي عطيتكم ظهري. أنا عندي كاينة وحدة كي انفلونس نتبعها كاع خاطر إنسانة بدات من الفقر، بدات من كانوا عائلتها عبيد، من حفلة كانت عرفوها. أي مانيفيك. فيها عندها تبعوا لي ميم لي فيديو لي بتي فيديو تاعها تعطيك دروس في الحياه، دروس تاع الاساس. شوفوا وين وصلت. قالت لك كاينه واحد الاكسبرسيون تعجبني بزاف عندها. قالت لك ما كان عندي 40 50 صباط حاشاكم بصح الحمد لله رجلي يمسوا الارض. التواضع تاعها اللي ارشي ملياردير بصح التواضع هذه صفه لازم تكون في كل واحد فينا، خاطر سي اون كاليتي اللي حتمشي معاك طول الحياه. دونك je vais commencer par ça. Self-esteem comes from being able to define the world in your own terms. Je traduis mal. And refusing to abide by judgment of others. Self-esteem نتايا tu l'as défini. ما يخلعك حتى واحد في الدنيا. On est tous des êtres humains. لا الجوجمون هذا واش يقول لا ماشي يقول ماهوش خير منك، راهو بني ادم كيف كيفه. اخدم على روحك. انا قادر، انا عندي بوتنسيال. على بالكم دار لي كومبيتونس، لي كونسيونس دو كومبيتونس كاين 4. كاين اللي عنده قدرات وهو غير دي كومبيتون انكونسيون، il y a des compétents conscients، il y a des incompétents inconscients، il y a des incompétents conscients. والواحد هو l'incompétent inconscient. ديفيسيل. سمعتوا دونك كاع عندنا حوايج لداخل برك كيف واحد يسمع يقيم روحه، يسوا اونيت مع نفسه ويحوس واش كاين في روحه. ما تليميتيش روحك انا ما نقدرش. تقدر مادام اكس دارها انت تقدر. بني ادم كيف كيفه. دونك انا بور موا بور رياليزي فو ريف. شوفوا انا كي كنت نشوف كملت الباركور تاعي يونيفرسيتير شويه مخلط. ديت ليسونس بعد حبستها بعد درت ساج فام وعاود كليت. المهم العام الاخر تاعي كان الهدف تاعي نلقى خدمه في حسن سعود. باسكو واحد النهار فواياجيت في الطياره مع صاحبتي حمستني. سيتي سا مون اوبجيكتيف. لا ديرنيير اني تاعي ليسونس
نروح ونجي نروح ونجي. كنت في ورقله نسيت كيفاش نقول لك انا 100% ورقله باش نصح على التالي شريت لهم حسين سعيد حسين بالونس سي جوست بور ريغ شويه راك نضحكوا شويه. ومن بعد شفا ديجا كون جافي لانتونسيون باش نهضر حسين سعود، جا خويا اللي يخدم هنا وجا زوج ولاد خالتي. سي ان مومون تري امبورطون بور موا، زعفني بصح نفعني. قالوا لي شوفي عندك تروحي تخدمي في حسين سعود معليش، عندك زوج شركات تخدمي فيهم، يا شلوم يا بيبي، ما كاش ما تسييش ميم با ما تحلميش. زعفت باسكو جو جيت كيفاش هادو يليميتيو وجيت اوبليجي دوبيير، زعما سي سا. المهم بديت نحوس جاتني اون اوبورتونيتي في شومبرجي بور 10 جور recruting the coordinator for 10 days. même pas assistant. Je crois que tu as le fiancé تاعي. Je crois que j'ai كنت معايا au fond. Le micro. Je peux sans micro. Le décibel تاعي là. Je crois que j'ai mis ça. Donc ديت هذوك ال10 ايام. مش في هذاك الوقت كنت مخطوبه. قال لي كيفاش انت تروحي على 10؟ قلت اسمع انا في السي في تاعي شويه شلومبرجي شويه منها تكفيني تحل البيبان سا شي بيبي ولا سيتي اون اوبورتونيتي دو ريستي. ايفيكتيفمون 10 سنين بقاو عادوا 18 سنه 10 ايام se sont transformés parce que j'ai vraiment tenu. C'est une opportunité. قلت هادو 10 ايام ما نخرجش منها باذن الله، والحمد لله قدرت ربي على كل حال وفقني ربي. ومن بعد رحت كي كملت لي 18 ans فكملت جي ديسيدي داريتي باسكو انايا دوبي لونطون حبيت نلونسي ما بروبر افير. جي ديميسيوني منها بعد عيط لي واحد كي يا اون انتربريز او سيرف elle était créée par les enfants de Schumberger. تما كيف عائله وحده دي كوز. Donc je suis quand même partie tenter l'expérience et بعد خلاص j'ai décidé de lancer. pour vous dire زعما كي تشدوا في الفكره نتاعك وتعرف قدراتك حتى كان تقول السنه انا ما نقدرش با فير ان بابليك سبيكينغ سي با بوسيبل دو ات جوست في لو tu vas pouvoir réaliser بلي عندك القدرات برك انت ما راكش مقيمها ماكش دايرها في بالك. داكور دونك بصح افون تو على بالكم يا جماعه سي تري امبورطون كيل كو سوا لو ريف que ce soit dans l'entrepreneuriat في القرايه في حياتك في لازم تكون انسان كامل dans les valeurs humaines. D'accord? Il faut avoir une autodiscipline. Il faut كما قال لك شوف ça c'est une expression que j'adore قالها دنزل واشنطن mais je crois que c'est pas à lui هو عاودها برك. هذه to get something you never had you have to do something you never did. تخرج من لا زون دو كونفور نتاعك pour pouvoir réussir. تحب تربح نهارك نوض في الفجر سي ديفيسيل الشتا نوض في الفجر ديرها اوبجيكتيف نوض. واحسن يوم يكون ناجح هو كي تبدا نهارك بالفجر. هذه بين قوسين خدوها ولا خلوها مي راني نقول لكم لا ميور فاسون سي اي سا سابيل دو ديسيبلين. il faut حاول انا دي زاتر هيومان قاعد تصنع ما تقارنش روحك مع واحد اخر. ما تقارن روحك مع واحد اخر قلت واحد ما وخر من واحد. مادام هذاك دار تقدر دير بصح كونديسيون بوتيت كنت مقتنع tu es connecté avec ce que tu veux. concentre-toi sur tes compétences sur tes talents. ما تخسرش جارك تضيع l'énergie que tu peux l'explorer dans d'autres choses اللي تعاونكم باش تلحقوا les objectifs تاعكم. c'est très important. aussi une autre discipline. faut savoir écouter tout le monde. on va faire le filtre. انت قاعد مع روحك وشوف تقدر تميز. كاين حوايج ممكن ما تعجبكش اللي سون ديزاغريابل بصح اديهم. لو كان تشوف باللي سيتير سا كوريسبون با لا تا بيرسون سمحوا لي vous mettez حاشاكم على الكبار. you forget about it. tout ce qui est positif you build yourself, you build your brand. Sur ça, c'est très important. Donc ça, et savoir écouter, être organisé, avoir time management skills,
c'est très important. Et arrêtez de goulou كما كانوا يقولوها في الشوفاجي هذيك دارت هذاك جاب هذاك راح هذاك خطيكم. Je vous assure c'est une perte de temps وما تزيد لك ما تنقص لك باش تعرف هذاك وين راح ولا هذاك واش دار ولا هذيك واش لبست ولا واش شرات ما تزيد لك ما تنقص نحيها من حياتك درب نفسك دي ديسكسيون اللي تقعد فيهم وقاعد هكذا انت بدل السوجي ولا ما تقدرش تنوض سا سي اون فالور لازم ندربوا روحنا فيه ما هي سهله ما نقولكمش جو سوي على 100% بس حاولوا تحاربوها تزيد في لا فالور نتاعكم en tant qu'humain et vous allez vous concentrer sur l'essentiel. Autre chose et d'ailleurs il y a justement كاين وحده قالت لك انا pour m'exercer sur ça قعدت ندير نهار هي الفازي لو وانزداي قالت لك كل اربعه ما ننشر ما نطلع على الناس واش راهم يديروا ما والو انا وروحي وخلاص essayez de faire cet exercice voilà aussi عيش الحاضر تاعك حيت le passé خلاص le passé quel que soit j'ai eu des moments difficiles في le passé تاعي mais alhamdoulilah j'ai réalisé à cause de ces moments difficiles que je suis ce que je suis aujourd'hui attention واحد اللي يقول لك جي une enfance difficile واحد يقول لك تعاون شخصيتك تعاون وترجعك بس tu es plus déterminé à réussir واحد مسكين والديه كانوا يهينوه ولا بالك مش عارفه انا ولا يتي مالتريتي ولا ماشي حاجه مليحه بصح حتى ما تقدرش دير حتى حاجه باش تولي اللور باش تصلحها امبوسيبل سي في مي بصح شخصيتك لو ريزولتا كو tu deviens c'est parce que tu as résisté tu as essayé de sortir alors le passé خلاص vous oubliez le futur c'est vrai يكون عندك طموح c'est vrai بصح ما تركزش فيه باسكو يبومبيلك لينيرجي اليوم واش راك اليوم لو بريزون تاعك ديرو au maximum ديرو au maximum et dans la qualité ni on triche ni نعفسوا على واحد كما قال لك une amie qui me dit il faut que les gens aient une vie écologique enfin une vie que ce soit personnelle ou professionnelle écologique ما معناتهاش البيئه وكاع écologique ما تعفسش على خوك باش تطلع سيتو ما نمكرش ولا ما نعفسش ولا يا كان كي ما باساش نعفس عليه باش نفوق ما شكيتش واحد يقدر يتلد النجاح جو نكونسيل اوكي دونك alors learn from every mistake شوفوا chaque erreur dans notre vie سواء عندنا 20 سنه 50 سنه 70 سنه 80 سنه chaque erreur تعلمك وانا اعتبرها كل ما نفشل كل ما نطيح كل ما نغلط نقول ربي يقول لي اسمعي ماشي هذه هي الطريق خمي وشوفي طريقه اخرى خير en général chaque failure is the step to success ديروا هكا ليماجيناسيون كل ما نغلط راني ندير خطوه للنجاح خاطر راك تتعلم غدوه نو سولمون انت ما ديرهاش سيك تو فا تعاون الناس بها نو ما ديريش هكذا انا كي درتها ها وليت الريزولتا تاعي il est préférable de faire ça et soyez des gens dans le partage ما تحسدش اي حاجه صغيره تعلمتها اقسمها جو فوز اسور كتولي لك من حيث لا تحتسب ديرها قاعده في حياتك جو بارطاج كورونا لا طبعا اكيد كورونا متى نخاف تحاولي تكلمي alors entourez-vous de gens positifs سمعتوها 70,000 خطره كل واحد تشوفه ناجح ما لقيتش دون طون انتوراج روح اليوتيوب شوف سكسيس ستوريز تاع هاتي اوبترا قالت لك elle était fille d'esclave يا sa grand-mère قالت لك تغسل في القش تنشر فيه وقالت لها شوفي تعلمي كيف تنشري باسكو غدوه راح ديري قالت لك جافي 4 ans non elle avait 7 ans enfin un peu plus قالت لك au fond de moi ما قدرتش نعبرها هكذا بالكلمات بصح au fond de moi قالت جامي ندير هذه je serai une autre Oprah je serai pas celle qui vit dans les plantations et elle a réussi
parce qu'elle a cru en elle. ما كان والو ما كانت قاريه ما كانت والو ما آمنت بنفسها. Alors si un enfant peut faire ça حنا واش نقولوا؟ آمنوا برواحكم ما تقولوش كاين aucune limite. Il n'y a pas de limite pour l'être humain. هذاك قدر انا نقدر. الاخر ما دارهاش انا نسييها ونديرها وننجح ونعطيك اكزامبل لناس اخرين. Réfléchissez dans cette dynamique. Même كي تحل شركه، vous savez dans les formations que je fais pour les entrepreneurs, نشوف كي تحل شركه ماشي خاطر صاحبك نجح في كراج مكسر ماشي كاع شباب وكاع معليش دير كراج، لا تاعك ديرو لوكس، دير ديزاين شباب، دير فوتوي، دير حاجه مليحه طون ايماج، باسكو توا لوبجيكتيف تاعك سي ليكسيلونس. ليكسيلونس لازم نشمها، لازم نشوفها، لازم نمسها dans ton bureau, dans ton entreprise. Je vous assure dans notre il y a eu des Turcs les gens, mais comme on avait visé une certaine discipline, une certaine catégorie, dès que واحد يحكي لنا حاجه تاع on plie les portefeuilles قاعنا خاصين هنا. On ne travaille pas comme ça. chose qui n'est pas واحد يقول لك لو سالير انا نديكلاري نص ونخلي نص تخدم معاه. Impossible. On a des règles. Faites-vous des règles dans votre vie, dans votre business, dans tout ce que vous faites. Une conduite à tenir. أنا إنسان صافي droit في كلش. Ça fait votre notoriété, ça fait votre personnalité, et c'est comme ça que تخلي البصمة تاعك في المجتمع. باسكو انت اليوم تدرب روحك هكذا ودوا ولادك ينوضوا هكذا. Tu aurais contribué في المجتمع. Essayez de lire des livres. Je sais que c'est pas évident parce que comment dire, l'environnement تاعنا il est pas trop libre. C'est pas comme les occidentaux où l'enfant, un bébé عنده un livre في la baignoire تاع plastique donc il peut. حنا ما عندناش هذه. Mais essayez même قرا صفحه في النهار، تقرا باراغراف، قرا كيما الصباح. انا نقول لكم un peu ce que je fais. ما معناتهاش سي لو ميغ اكزومبل، نقول لكم باك واش جو بارطاج مون اكسبيريونس. الصباح بعد الفجر نقرا، عندي نومبر تاع ايات نقرا كان سوره كبيره، ومن بعد نقرا اون باج تاع ليفر. ساعات نقول لكم حاجه والله العظيم بغي ساعات نقرا. عندي في لا سيمين ان سارتان نومبر دو فيديو كو جو ريغارد. واش كاين جديد في الاتش ار، واش كاين جديد في الاويل اند غاز، واش كاين في البيرسونال ديفلوبمنت NLP. جو مو كولتيف، نتعلم باش تنفعني. جو بارطاج افيك لي زونفون كي نعودو كنشربو لاتاي ولا كيفاش ولا مع الاصدقاء. دونك سي تري امبورطون. دونك on va commencer pour parler des 3 étapes que j'ai eues de Oprah aussi, hein, intéressantes et très valuables, que je considère pour pouvoir atteindre vos rêves. Donc, tout d'abord, قعد مع نفسك. حبكم هذه ما figurez-vous la première fois اللي قريت هذه قعدت مع شكونتي، قلت لروحي شكونتي ما عرفتش نجاوب نخفى لي دو طون. درب روحك. Soyez honnête avec vous-même. consacrez وقت تقول شكون أنا. شكون أنا. Ok? C'est très important. Une fois que راك درت هذيك لا ريفليكسيون، ومن بعد تشوف كاين عندنا كاع حنايا دي زيدو الناس يعجبونا، الناس تشوفيه في المجتمع استاذ ولا تلقيه متخلق ولا تلقيه مش عارفه دي كاليتي، يقرا بزاف ولا تعجبك فيه. كونسيدير هذاك انت يورسيلف. شوف سكي تو مونك بور اتر ليديال بور توا ماشي الناس اخرين. يا جماعه انا نحكوا على نفسنا با بور لي زوتر. Si tu réussis, c'est pour toi. Si tu es quelqu'un de valeur, c'est pour toi. C'est pour personne d'autre. Donc انت نفسك وشنو هما لي فالور اللي تقول لازم نزيدهم فيا باش نعود لا ميغ فيرسيون تاع نفسي. ومن بعد tu te connectes. C'est un peu philosophique, mais croyez-moi c'est très faisable زعما.
ميت دي زوبجيكتيف تاعي بيرسونيل. قال انا من اليوم نقعد نقرا، نقعد جو في د لا ليكتور باي لغه تحبوها، المهم ندير لا ليكتور. علاش بدا سطر في النهار بايزون كونيكتي مع هذيك لا فالور اللي حابه ديرها، والله بالدوام. مي اسيي دو فير موا ريغوليرمون بور موا 2 موا ريغوليرمون باش تدخل في السيستم في البروسيسور. ياك سلمى j'essaie de parler informatique شويه. Donc ça c'est très très important. Et de cette façon, vous aurez réellement une image de la meilleure version de vous-même. C'est pas des mots bark. Essayez bark de faire ça. Essayez de faire un exercice. Sur quelque chose de très facile. Vous allez voir l'impact, le retour que vous allez avoir. درب روحك باش تكون المخير تاع نفسك. نحي الزايد هذا كاع نحي في لي فاسيل. فو افوار كونسونطراسيون تاع لي فالور. ولي فالور عندنا حنايا ديجا، عندنا في الدين تاعنا، عندنا في الطبايع تاعنا، عندنا في روتور سورس. باش تحوس عليهم منا from within. Ok? Donc il faut aussi un des conseils, enfin c'est un peu la suite, c'est soyez comme tel le conduit. J'ai adoré vraiment l'exposé de Fatima, il est magnifique. Elle a pris elle a pris sa vie professionnelle, sa vie en général même personnelle en main. هي كانت شوفeur. هي كانت شوفeur. وعجبتني سي قالت لك ne dites pas que c'est exceptionnel. درتها تقدروا ديروها. C'était ça son message. Et j'ai trouvé que c'était très fort. ما تقولش بعيد وانا ما يجي سيليكسيوني لي حصر هذاك التست تاعهم طويل. ديروا. You can never know. ايساي ما نقولكمش شحال مره طلعت حاسي ورقله حاسي والبراجي يروفوا ليك يقول لك ما تفوتيش على حساب الكوستو كاع. ما جي توني. Et j'ai tenu dans beaucoup de choses dans ma carrière. Ça n'a pas été facile. Ça n'a pas été facile du tout. Donc, tout ça pour vous dire, chacun d'entre nous, كل واحد فينا عنده قدرات، عنده des compétences. Moi je dirais il y a une lumière. خلوا هذيك la lumière تخرج منكم تضوي لكم طريقكم. Lâchez-vous, ne vous limitez. Mon conseil, ne vous limitez pas. حاجة حاب ديرها روح لها، ما تفشلش من البعيد. ما تفشلش من البعيد. سي كوم كيلكان كي فو دوموندي سون امي ما نعرفش انايا يسلف له كتاب وخو هذاك الكتاب تالمو عزيز على صاحبو يقول له ما نسقسي. دوك نقول له يقول لي لا كيما قالت لك بنت خالتي لو نون تو لا ديجا باسكو راهو عنده. روح سي لوي، سي تجيب لوي، سي تجيب الكتاب. كيف ديرها قاعده. لي شيرشي فو زوبجيكتيف فو غير الحاجه اللي تحبها روحوا جيبوها. Ne vous faites pas de limites. Donc, un autre conseil, après savoir qui on est, qu'est-ce qu'on veut, surtout ما تحبش حاجة تاع جارك، حب حاجة تاعك، encore une fois. Donc, on va parler de comment find a way to serve. D'ailleurs, il y a un dicton de Martin Luther King qui va venir après. Alors, le voilà. Alors, everyone wants to be famous. No, everybody can be famous. Not everybody can be. Not everybody can be famous, but everybody can be great. And greatness is determined by service. واش معناتها؟ كل واحد احنا فينا نحبوا نكونوا سالم ونبانوا الدنيا وهذه مي سي با بوسيبل. مي كل واحد يقدر يكون انسان ما نقولش ناجح بريت، زعما انسان عنده لي فالور، انسان متميز. فوالا انسان متميز. كل واحد فينا ديجا راهو انسان متميز ويزيد يتميز كي يعاون. c'est-à-dire si je traduis بالهضره نتاعنا يعاون tu sers les gens.
يا بالعلم اللي تعلمته، سواء راك طبيب راك معلم راك فريغوريست، راك دير حاجه تنفع يسيرف بيبول. داكور. هذه اوبرا قالت لك واحد النهار، جا هادوغي سان اكزامبل، الفازا دي شو هي قالت لك واحد النهار elle devait interviewer une femme شويه يعني مجتمع. قالت لك هذاك لو ريداكتور ان شيف تاعها قال لازم تجيبي هذه المراه ولازم باسكو لودونس تحب هذوك لي سوجي. قالت لك قالها نوغا بوكو دو تيليسبيكتاتور. قالت لك بون جا اكسبتي. قالت لك عيطت للمراه هذيك درت لها انترفيو الاول هذاك. قلت لها عندك ولاد؟ قالت لها عندك ولاد؟ عندي ولد الى 10 ans. قالت لك كملت معاه الانترفيو. قالت حتى عند الريداكتور ان شيف قالت له ما نديرش الانترفيو. كيفاش وحنا انونسي؟ قالت له ما نديرش الانترفيو. علاش؟ قلت لك انا نحب كي ندير ان شو ننفع الناس. انا كي ندير شو على هذه المراه كي فا اكسبوزي توت سا في دو سون انفون تاع 10 سنين، واش الاثر اللي راح يكون فيه غدوه؟ راح يحشم، راح يتاثر فيه، راح يعود ممكن مواطن ماشي مليح. قلت لك جو بارتيسيب با. قلت لي ماشي مسلمه، elle est chrétienne. Alors vous imaginez, حنا كلش راه عندنا زعما tout ce que je vous dis rien de nouveau. وكلش عندنا مي ساعات حنا اون باناليز. ما كانش حاجه مليحه كسوا اليوم. ودائما نقول احسن حاجه تخليها الاولاد كاميرات هي سيرتك، هي القيم اللي علمت والتربيه اللي ربيت. قاعده وصافي غدوه كي تموت واش درت واش ما درتش اتشيفمنت وكاع لي جون اوبلي. يشوف لك كنت انسان تستاهل تلحق لك الرحمه ولا يقولوا على كل حال الله يرحمه. الصراحه يا اخي كي حكيتي لي هو تقول على كل حال الله يرحمه. تمشى بعد على كل حال الله يرحمه. دونك نو سويي با سمعت على كل حال الله يرحمه. جوست ان كونسيل. Donc, comme je disais, tout ce que, la gloire et tout ça, il s'en va. Mais أي حاجة ديروها، أي حاجة ديروها من قلبكم وديروها بالنية أنك تنفع. أي حاجة. أنا نقول يمكن تنفع ب1% مجتمع، أي واحد ديرها. just do it. تروح ساعات dans un taxi تلقاهم دي جون هكذا وكاع مي tu abordes la conversation غير باش توصل الميساج. ما تعرفش يسمع لك ولا ما يسمعلكش، باك تهبط منه كل شيء. مهم التسييد. كان واحد يهضر معايا في شنو قال لي عاهدت نفسي اني كل بلاد نروح لها في الفورماسيون تاعي نهضر على الاسلام يلو كان نجيبها بالبلاك، المهم نحط الاسلام. قال لك واحد النهار كان في لي زيتازوني وعرضوه بوغ ان باربيكيو، قالوا ما نقدرش ناكل. قال لي جي با ريفوزي. قال لي كنت قادر نقول لهم ما نجيش، كان على بالي باربيكيو فيه لحم. قال لي ها قلت له غير نروح. قال لهم لا ناكل غير سلطه. علاش؟ قال لهم مين واتيس حلال؟ قالوا نو. قال لك لو سيجور نتاعو كاع هما جماعه تحوس وفي العشيه يقصروا ويناقشوا على الاسلام والحلال وهذه. نتوما تاني ضع بصمتك وين تكون. تخرج مليحه، تخرج شويه، تخرج بالطرف، فيت لو ايدي لي جون، بارطاجي. Et attention, quand on partage, on aide les gens, ça ne veut pas dire qu'on est mieux. خاطر عندك expérience différente que تاعهم. هذا ما كان. Moi déjà les jeunes que je rencontre في l'entrepreneuriat والله العظيم غير بزاف تعلمت منهم. They expect more from me. بصح انا تعلم منهم اكثر منهم يتعلموا مني. احنا ولينا سا جينيراسيون حرام عليك. انتوما بزاف ديباسي هذا تيك توك هذا ما باينش وشنو. حنا مازال فيسبوك انا هايلين. Donc sans, il faut toujours avoir la tête froide. يدرجليكم في الأرض. Personne n'est mieux que personne. كلنا كيف كيف. كل واحد عنده expérience différente que l'autre. هذا ما كان. Oui, voilà. Ça c'est. Alors, là, le troisième conseil qui est le dernier. Always do things right. كل حاجة ديرها سي ان بو une répétition de ce que je disais. كل حاجة ديرها بإتقان. ديرها بيان. من النهار الأول ما تعرفش كيفاش دير.
علمت بنتي دير مختومه، قلت لها شوفي ديريها كيما نديرها لنا، دبري راسك راكي شتي وكاع ديري وجهها مسكينه بالستريس بصح دارتها هايله. سي جوست ان اكزومبل. مي كل حاجه ديرها، ميم اون ليتر كو تو écris pour une demande d'emploi ديرها. مي oh là là les demandes d'emploi quand je reçois c'est incroyable. Je trouve des ingénieurs يا عجبها حك ب5 سنين في الجامعه وبعث لك سي في والله العظيم غير اوبيراتور هذاك اللي خرج من السنتر غير نتاعو زعما اونيتمون ان طونك ريكروتور. هذوك لي زيميل انا يجوني دي سي تيب هذا نعطيكم كادو. لي زيميل يجوني هذوك يبالونسي لي لو سي في في ليميل يقول لي هاكي والله ما نحلو يقول لك سي لو ميور بروفيل كو جو شيرش. Il a même pas fait l'effort de m'écrire un mot, de me montrer qu'il est intéressé. Tellement حاسب روحه بلي راه هايل هاكي ودبر راسك حبيتي عيطتي لي حبيتي يبان له. انا quelqu'un qui ne me montre pas sa motivation. Encore moins des CV avec des erreurs. كاين كلش، كاين جوجل ترانزليت، كاين يدير لك السطر الاحمر هذا، كاين كلش. Tu oses. Je pardonne زعما ni les ingénieurs ni les autres hein. Parce que كل واحد اللي يحب فريمون الخدمه تبان في لا بروميير فوا où il te contacte ولا. Donnez-vous de la valeur جماعه. وين تروحوا؟ روحوا دائما dans la meilleure la meilleure image de vous. في كلش. سلمى تسامحيني شويه جو سور ان بو دو سا جو رونتر في الريكروتمون. معليش سوري. معليش دكتور. كي تروحوا pour des entretiens. هاني قلت لكم دوكا en termes d'envoyer les CV et tout ça. هايل. واش كي طاح العرس؟ بيا بلاصه صوتي يا. سمعتني. Fais l'effort de mettre une cravate, je vous assure. Je ne sais pas si je peux aborder ce sujet ici, mais bon. Je me le des détails. Il y a eu, j'ai fait la dernière entreprise d'Ertens. Je fais le gym pour assister pas que les sessions de recrutement. زعما باش نجي نكون فاهم. باش ما تقوليش نجيب هذا ولا هذا، نشوف هنايا واش كاين. Un candidat qui vient chercher du travail. ماشي واحد ماشي تجيب لك ليها. تجيب التيشيرت هذاك معليش عندك تيشيرت واحد داك النهار غسلو شويه واحد الدوب باين بلي درت لي فور باش تجيب باش تعجبني. Soyez la meilleure image de vous-même. من كلش من راسكم لرجليكم. C'est très important. عندكم enfin vous allez remarquer كي تعود في البرا تشوف واحد بيش عنده كرافات الله الله tu le regardes ولا والو. كيف le recruteur c'est un être humain كيما نتوما. Je vous assure qu'il va vous donner plus d'attention. اما يشوفك انت مسبلها وكاع يعقب لك التيست الانتروتيان قال راني un tic de box I did it. That's it. Et quand là je l'ai dit il y a quelques années, quand vous partez اي حاجه تجيبوها دير النيه انك تجيبها que ce soit un recrutement, un objectif, un projet. Oui, il y aura des noms, ça veut pas dire تحلكم البيبان بصح خلي المايند سيت تاعك يكون مرودي ما يطلقش يلاش با ميم سي معليش ربي ما كتبلكش في هذاك وين كنت نتايا حاب كتب لك خير شاف لك فيها خير لازم يكون عندك اليقين سا ايد كي تعرف باللي رزقك طريقك عند ربي ما نقولش قاعد وصلنا يعني قلت لكم تسعه tout ce que je vous ai dit vous l'appliquez وبعد ربي توريونت كوم سا سيك شاف لك فيها خير جو كوا ميغ اكزومبل سي نوتر امي فاسيل je connais son histoire c'est un bâton il a pas baissé les bras ضرب كاع البيبان ça n'a pas atterri exactement وين حب mais الحمد لله نديرو ستاسيون بعد نحوسو حاجه اخرى. Ok. Donc pour résumer, je vais arriver à la fin. C'est très simple. Quand vous voulez arriver à un objectif, on vous par exemple, qu'est-ce qu'on peut prendre comme exemple?
واحد يحب يدير ماراثون واحد يحب يدير ماراثون il va s'imaginer au bout كيما خويا واسمك سالم سامي صالح اش ديزولي سي عندك 50 سنه لي سونس alors نحب نوصل لو بوين ولا صالح avec une victoire بلي j'ai gagné le marathon c'est bien tu visionnes بصح ايماجيني هذاك لا ديستانس ايماجينيها كلي ان بون كلي جسر فهذاك الجسر واش تتخيل فيه تخيل فيه كاع لي بوسيبيليتي راح تتلقى مشاكل سي با باسكو ني نيجاتيف نو قال السنه نتفلعس السنه نعطش السنه ياكلوني نيبورت تو لي بروبليم انت في راسك اللي ممكن راح تتلقاهم ومن بعد واش دير اذا كانت تفلعس واش ندير اذا كان نعطش واش ندير وكان هادي واش ندير دونك tu es sûr que les obstacles imaginables انت راك قريتهم واناليزيتهم وعندك الحل كي تطيح tu vas continuer et tu vas arriver au bout du marathon. Est-ce que vous saisissez ce que je veux dire? ديروا توقعات للمشاكل ولقاو الحل تاعها وتوقع الحل. كنت قاعد غير في توقعات المشاكل تقعد نيجاتيف tu ne feras jamais rien de ta vie. توقع آمل بالنجاح ودير لو ماكسيموم بالنية أنني أنجح. Une fois que vous rentrez dans ce mindset, réfléchissez, méditez, dans tout ce que je suis en train de vous dire. Vous n'êtes pas obligé, hein, méditez et réfléchissez. Vraiment, restez avec vous-même. Imagine ou write it down. Write it down. C'est très important. بعد بالليل سمانه سمانتين عاودوا بالليل واش كتبت واش ايماجينيت واش كتبت. Je vous assure تعاونكم في النجاح إلى persévérance. وبعد توصل une résolution باللي كل حاجة non seulement عندها عراقيل بصح معليش تتقبلهم. والله on a eu un gros marché. فرحانين يحصل هذاك نهار حنا فطور والدنيا قالت لك او سي انولي. أنا personnellement ما زعفتش. قلت خلاص حنا on a fait le maximum pour y arriver. Ils ont annulé واش راح ندير لهم حالة نقول لهم علاش؟ توجور ابري on a eu un autre client. واحد يكون صبور ويكون مقتنع باللي كاباسيتي نتاعو et surtout construisez votre image de marque, your brand. Believe vous êtes une personne droite. Faites-vous ça dans la tête. Mettez-vous ça dans la tête. كل واحد منكم لازم يقول أنا نحب بعد عمر طويل كي نموت يقولوا سيتي كيكان دو دغوا. واحد راح يجي قال لي مدام زعما تهضري نموت حنا صغار مازال. كنت نسمح ليه سنا نقول كي تكبر يا سيدي درب روحك من دار باش من بعد نو سولمون انت تدرب وميم كاع عندنا اوني توس دي الجيريان كاع من نفس المجتمع وكاع عندنا لي ميم بروبليم لي ميم زابيتود ماشي ملاح كل بصح واحد كونتي لي كونسيون الحوايج لي تبومبيلو لينيرجي بور ريان نحيها ونركز. وانا ديجا ولادي 4 لينيرجي كي سا بومب جو فو دي با نزيد لها بهادي وهادي فات لا ميم شوز. نتوما تاني عندكم فو بروجي عندكم طموحكم عندكم لازم بلان دو بوتونسيال الله يبارك. كل مره نقولها لي ما بالك لي جون تاع ما شاء الله والله ام امبريس اشاك فوا نتلاقى بلي جون جو سوي امبرسيوني. Et surtout ici, parce qu'en général on dit ici il n'y a pas de potentiel, mais il y a du potentiel. Masha'Allah, Masha'Allah. Je vais m'arrêter. Thank you very much.